السلام عليڪم ادا هي آهي منير احمد ابڙو صاحب جيڪو اسان سان گڏ آهي هن وقت هي زمين آباد ڪري رهيو آهي افسوس جهڙي ڳالهه آهي ته جيڪو پاڻي مئي مهيني ۾ ايندو آهي اهو هن وقت 20 آگسٽ کان پوء هنن کي مليو آهي اچو ته ساڻس ڳالهه ٻولهه ڪيون سائين منير احمد صاحب هي زمين ڪنهن جي آهي ادا؟ سائين هي زمين منهنجي آهي هن ۾ تقريبن ۾ ها سائين. اڄ 25 تاريخ آهي جنهن ۾ پاڻي پيو آهي اسان جي ۾. اڇا هاڻي پاڻي آيو آهي تان. پاڻي هاڻي آيو آهي جيڪو مئي مهيني ۾ آگسٽ جي 25 تاريخ تي مان رونبو ڪرايان ٿو ٻيو. ۽ هن وقت ڇا جي ڪري پاڻي دير سان آيو آهي سائين؟ پاڻي بس نٿا ڏين هن هڪڙي ئي نياڻ اسان جي ۾ اڪثر اسان انهي سان رڳو پاڻي ناهي باقي ٻين سڀ نياڻن سان پاڻي آهي. اڇا ڪهڙي شاخ آهي جنهن جو پاڻي تان اچي ٿو سائين؟ کهاوڙ شاخ سائين. کهاوڙ شاخ سان اهو ظلم ڀلا ڇو ٿا ڪن آبپاشي عملدار؟ اهو بس به ڪن ٿا نه ايم اين اي اچي ٿو نه ايم پي اي ٿو اچي ڪو به نٿو اچي هي ظلم آ هن شاخ سان ارسر سان نسورو ظلم آ ٻيا واهه جيڪي به سنا آهن اهي رونبو ڪڍي ويا ٻه ٻه ڀاڻ ڏئي ويا اسان هاڻي 25 تاريخ آگسٽ جي اسان رونبو ڪيون ٿا پيا اهڙو ظلم آ هن شاخ سان هن واهه سان اهڙو ظلم آ. اڇا ٻڌايو وڃي ٿو ته ماڻهن به هتي مشينن تي پاڻي ڀريو آ. ماڻهن سائين مشين تي پيا روزي ڪن نه ڀلا ڇا ڪندا غريب ماڻهو ڪاڏي وڃن سائين هيٺ ڪو کهاڙ شاخ ته جيڪو به آهي هيڏي رونبو نه ٿيندو آبادي نه ٿيندي پنهنجي سرڪاري ٻني اٿن فارم جيڪو اٿن اهو به رونبو نه ٿي سگهندو نيل. اڇا ڀلا تهان ڀلا مخالف آهيو جا هنن جا مخالف ڌر کي ووٽ ڏيندا آهيو جا جو تهان کي پاڻي نٿا ڏين. مخالف ڌر نه آهن بس اچن ٿا الله جو نالو اٿو پاڻي جو اهو رونبو اهو اسان کي ووٽ جو ها ووٽ ڏيون ٿا پوء به اسان جي به خيال خواب به نه آهي هنن جو ڇا آهي ڇا نه آهي ايترو چڪر آهي هنن جو سائين اسان سان هاڻي ڇا ڪجي هنن کي هيل ته وونٽ اسان ڪنهن کي به نه ڏينداسين ڀلي ڪير به اچي اسان وونٽ ڪنهن کي به نه ڏيندا گهر کان ئي ٻاهر نه نڪرنداسين پوء ڇا به ٿي پئي اسان کي پاڻي ڪونهي هاڻي هي رونبو آهي ڪڏهن اسان هن جو فصل کائينداسين بس الله جي آسري رنبون ٿا پوء جيڪو ٿيو نصيب آهي اسان جو ته ملندو. ڪا ڳالهه ئي ناهي يار. ها وا ابا هي ڇا پيا ڪيو تان دوست هتي دا ڏينهن ۾ گهڻيون اهي پٽي پيا آهيو ٻج دا اها جيڪو تان ٺاهيو ٿا هن کي ڇا ٿا چئو هن کي اها جيڪا هاٿي هاٿي گهڻيون ڏينهن ۾ هٿيون ٺاهي ٿو وڃي دا 300 400 هٿي ٺاهي ٿو وڃي ڀلا هي رونبو دير سان ٿا ڪيو ڇا سبب آ تان جو واهه ڪاڏي ويو پاڻي واهه ڪير ڪير کائي ويو پاڻي دا تان جو ڪير ان مانگر مڇ ان ڪرڙا ڪرڙا ان مانگر مڇ ان ڏائڻ ان ڇا ان جيڪي پاڻي تان جو کائي ويا آهن ادا هيڏي ڏسو هيڏي ڏسو ٻئي تان جو متان فوٽو اچي وڃي.